بلوچستان کابینہ ءَ فیصلہ کنان ءَ صوبہ ءِ شش ڈویژن ءَ لیویز فورس ءِ ہلاسی کتگ۔ صوبائی کابینہ ءَ لیویز فورس ءَ پولیس ضم کنگ ءِ باقاعدہ منظوری داتگ۔ کوئٹہ، کلات، مکران، ژوب، نصیر آباد ءُ سبی ڈویژن ءَ سرجم ءَ اے ایریا قرار داتگ۔ صوبائی کابینہ ءِ فیصلہ ءَ پد بلوچستان ءِ مزنیں بار تھانہ کلچر ءِ دائرہ کار وسیع بیت۔ جعفر آباد ءَ جماعت اسلامی ءِ چیردستی ءَ افغانستان ءِ جارحیت ءِ ہلاپ زہرشانی روانک کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، افغانستان ءَ ناشرکاری کتگ، پاکستان ءِ سیمسر ءِ سرا ارش کتگ۔ پاکستان ءِ فوج ہم ہندوستان ءِ پسہ جوانیں وڑا داتگ۔ کوئٹہ ءَ چہ ژوب ءَ روکیں بس ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسرا چار مسافر بیران، بازینے ٹپی بوتگ۔ ویل علوی زئی قلعہ سیف اللہ ءِ نزیک پیش اتکگ۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کمکی کار ہم بندات کنگ بیتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار زیب ٹاؤن نزیک ءَ شیر بہا کنوکیں ورنائے بیگواہ بوتگ، چشکہ آئی موٹر سائیکل کشارانی تہا چہ رستگ۔ بنشون ءِ ردا ورنا محمد علیم نندوانی شیر سپلائی کنگ ءِ واستہ ہوٹل روگا بوتگ کہ آ آوار جنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ صدر ماڑی ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی، سیکورٹی، معاشی جاوراں ہوار اے دگہ بازیں راجی معاملہ ءِ سرا گپ تران بیتگ۔ اے درگت ءَ دمگی ءُ میان استمانی پیشرفت ءُ پاکستان ءِ اسٹریٹجک معاشی نپانی اثرات ءِ چار ءُ بچار کنگ بیتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوں آسٹریلیا ءِ ہائی کمشنر نیل کاکنز ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ آسٹریلیا ءِ سیادی، کوسٹ گارڈ، بارڈر مینجمنٹ ءُ انسانی شپکی گر ءُ دار ءِ بابت ءَ کمک ءِ سرا گپ تران بیتگ۔ ہائی کمشنر ءَ ہستیں ناشرکار ارش ءُ پولیس ءُ سیکورٹی کارندہانی شہادت ءِ سرا بژن درشان کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اورنگزیب ءَ واشنگٹن ءَ سعودی ہزانگ ءِ وزیر عبداللہ عبدالعزیز ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پرائیویٹ سرمایہ کاری ءِ دیمروی ءِ بابت ءَ گپ بیتگ۔ محمد اورنگزیب ءَ سعودی ہم منصب ءَ گوں پاکستان ایئر لائن ءُ بالی گرابانی نجکاری ءِ سرا پیشرفت ءِ بابت ءَ سرپدی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کراچی ءَ اوشت ءِ آماچیں منصوبہانی سرا دیوان لوٹائینتگ۔ دیوان ءَ بنجاہی وزیر ءُ ایم کیو ایم ءِ راہشون ہم ہوار اَنت۔ دیوان ءَ صوبائی سرکار ءِ ارادہ پد گرین لائن میٹرو توسیع منصوبہ ءِ سرا کار بندات۔ دومی نیمگ ءَ اے سال ءَ بنجاہی بجٹ ءَ کراچی حیدرآباد پیکج ءِ سرا کار ہم اوشت ءِ آماچ۔